Daesh. Et avec nous pour en parler, justement, le professeur Mohsin Benzakour, qui est psychosociologue. Bonjour, professeur. Bonjour Lalla, bonjour Farhana. Ya ahlan wa marhaba. Alors, c'est Mohsin, dites-nous, est-ce que c'est une nouvelle tendance, on va dire, qui est apparue principalement, surtout cette année, avec le fait que cette année soit tellement particulière, et donc au-delà du 31 décembre 2019 et de ces émissions-là, qui connaissent certaines chaînes, d'ailleurs pas chez nous, mais dans d'autres chaînes, notamment dans d'autres pays arabes, où là, finalement, c'est une tendance qui a suivi les gens tout au long de l'année, vu la particularité de cette année-là, justement, des événements qui ont suivi. Donc, avant de répondre à votre question, par rapport à ce qu'on appelle la tendance de cette année, il faut bien revenir en arrière. Et je voudrais vous faire parvenir mon idée, parce que moi, je crois pertinemment que l'horoscope ne diffère pas trop de ce qu'on appelle de ces jeux de hasard. C'est le même principe, c'est aspect de l'âme, enfin, l'âme entre parenthèses, qui devant, comment on appelle ça, devant le flou, il cherche à compenser un peu cette petite partie d'ignorance qui est face à nous, à savoir l'avenir. Donc c'est pour ça qu'en religion, on nous interdit de parler de l'ghaïb. Et effectivement, quand on est dans le sens de non-interdit, ça veut dire qu'on est face à soi, on essaie de trouver un appui, une canne sur laquelle on peut espérer mieux. C'est pour ça que quand il y avait les journaux, la première page que consultait la majorité, c'était l'horoscope. Aujourd'hui, ce qui joue ce rôle-là, c'est bien sûr les médias plus ou moins technologiques, à savoir les réseaux sociaux, les sites Internet, et puis après aussi ce qu'on appelle des chaînes télévisées spécialisées. Justement, pourquoi ? Parce que ça rapporte tout simplement. Et parce qu'il y a des clients. Donc, ولكن لماذا يتبعها الناس؟ يعني بما أنها الكل يتعلل بنسبة المشاهدة، أو أن الجمهور عايز كذا على قولة الأخوة المصريين. صحيح. فلماذا يعني الناس مثقفين وهم في هذا القرن؟ المفروض أنه قبلا في ثقافات يعني أو شعوب قديمة جدا كانت تتبع هذا النوع من المنجمين على أساس أنه كثرة الجهل وما إلى ذلك، لكن في هذه القرن المعلومة منتشرة والأمور اختلفت، ورغم ذلك هناك جمهور. لا فرحانة، ربما حينما كنت أتحدث بالفرنسية قلت أنها هي وسيلة لاستشراف المستقبل، خصوصا في الشق الغيبي، أي الذي لا يمكن للإنسان أن يتحكم فيه. نحن نعرف بأن الإنسان من طبيعته لا يقدم على الفعل، لا يقدم على المستقبل، إلا لأن هناك ضمانات. من ضمن الضمانات الأساسية هي التخطيط، هي التكوين، هي القراءة والتدريس وغيرها، لكنها غير كافية، لأنك يبقى دائما واحد الشق من المجهول حاضر. من الناس من يعوض هذا الشق من المجهول بالدين، ومنهم من يعوضها بالخرافة، وهذا طبيعة إنسانية منذ الأزل لم تتغير، بل تغيرت أشكالها ومنظومتها. فمثلا حينما نتحدث عن هذا التنجيم الذي تحدثنا عنه، فقلت بالفرنسية أنه شبيه بألعاب الحظ، بمعنى أن الإنسان يأمل بأن يتحسن وضعه بألعاب الحظ، وكذلك يؤمن جدلا أن الابراج والليزاستر هذه المره غادي تقول له شي حاجه اللي غتفرحه، او غادي تقول له شي حاجه اللي تخليه ينتبه الاشياء اللي جايه وما في خباروش وما في حساباتوش. فكيولي امن يوميا، كتولي عنده عاده كيقبل عليها، لدرجه انه مثلا كنعطيوك مثال في فرنسا عندنا 20 مليون متابع للاوروسكوب، ما يخرج من خدمته لا عفوا من داره للخدمه حتى يشوف الهوروسكوب. فكذلك في العالم العربي الآن أصبحت هذه الظاهرة تنتشر بكثرة. والجواب على السؤال ديال ياسمين، ربما ارتفعت النسبة في الفراغ الذي عشناه من خلال الحجر الصحي، الإنسان ما عنده ما يدار، المخاوف على الصحة، الأفق المستقبلية فيها الضبابية، بالتالي كيكون واحد النوع من الاطمئنان كيبحث عليه من خلال هذا الهوروسكوب. ماشي كل الناس عندهم نفس الحدة في الإيمان بهاد كما كنسميوه احنا ان بونسمون، ماشي كل الناس عندهم الايمان بهذه الطريقه باش يجفف الخواء الروحي اللي عنده، ولكن اللي كيتعاطوا لها هذا هو الاشكال الاساسي عندهم. المساله الثانيه واللي هي مهمه جدا، وهنا ان هناك فروق فرديه بين الاشخاص، ان واحد المميزات اللي ماشي كل الناس عندهم، هي قضيه مثلا الصبر، قضيه الدراسه، قضيه الفهم الحقيقي للواقع، قضية العلاقة بين العوامل وكيفاش يمكن هذه تعطي الأخرى. عندنا إشكال عند بعض الناس هذه الإمكانيات ما عندهمش. أنا أعطيك غير فكرة بسيطة جدا كنلقاها حتى عند بعض الطلبة ديالنا، وهو ربط السبب بالنتيجة. ما عندناش هذه الفكرة بشكل منطقي علمي.
كاين اللي كيقول لك مثلا والى ديتها في هذا الهوروسكوب يمكن هذه يمكن تسمع كي كيدير يمكن تكون بصح. اذا ربط السلوك اليومي ديالو وما ينتظره في المستقبل بيمكن اي ربط السبب بالنتيجه غير منطقي غير عقلاني، ومع ذلك يهضمه. وعلاش كيهضمه؟ هو اللي شرحت في البدايه وقلت بانه عنده واحد الجانب روحاني ضعيف يعوضه بهذه الطريقه، عوض ان يكون له حسابات، قراءات، انتظارات. بالتالي هذا العجز هذا كيعوضه بهذا الهوروسكوب. قلت في البدايه ديالك انه كنلقاو حتى المثقفين وبعض الاحيان حتى الوزراء ومهندسين وغيرهم، كما كنقولوا بالفرنسيه لو ديبلوم نو في با لوم. لا يكفي ان يكون عندك واحد الدبلوم في مجال معين وندعي من خلاله انك قادر على ان تدرك ما تشكو منه نفسيتك. فالحاله النفسيه التي يكون يعيشها اللاجئ الى الهوروسكوب هي حاله ربما قد بعض الاحيان تذهب حتى الى ابعد من الجانب الروحاني، تذهب الى المعنى، البحث عن المعنى. ما معنى البحث عن المعنى؟ كلنا ندرك بان الانسان في سلوكاته اليوميه قد تصادفه صعوبات معينه، اوضاع معينه، مدبز مع المراه ما عرفش كيفاش يحل المشكل، مدبز مع الباترون ديالو ما عرفش يحل المشكل، ولده دخل المراهقه ولا بنته دخلت المراهقه وما عرفش كيفاش يحل المشكل. كيولي عنده واحد الهاجس كبير في شخصيته في ذاك اللحظات التي تتراكم فيها هذه المشاكل، اللي هو السؤال الاساسي: علاش هذه الحياه هذه؟ شنو هو السبب باش كنوصل لهذا الشيء كله؟ ما كيوجدش الجواب، كيلجأ لهذه الطرق البديله بين مزدوجتين اللي اسمها طبعا التنجيم، وربما قد يجد فيه ملجأ في اعتقاده، طبعا دائما في اعتقاده، لكي يجد معنى للحياه.